بدين مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر روشن دين ڪوريجو موجب پاڪستان پيپلز پارٽي بدين طرفان پنج جولاء 1977 ۾ اسلامي جمهوريه پاڪستان جي چونڊيل وزير اعظم شهيد ذوالفقار علي ڀٽو جي حڪومت تي ماڊل ڊڪٽيٽر ضياء الحق طرفان راتاهو هڻڻ جي خلاف اڄ بدين پريس ڪلب ۽ ايوان صحافت اڳيان ڪارا جهنڊا ۽ ٻانهن تي ڪاريون پٽيون ٻڌي پاڪستان پيپلز پارٽي جي اڳواڻن چونڊيل چيئرمين ڪائونسلرن احتجاجي مظاهرو ڪري ڪارو ڏينهن ملهايو. مظاهري جي اڳواڻي چيئرمين ميونسپل ڪميٽي بدين جي چيئرمين ۽ پارٽي اڳواڻ پير محمد صالح قريشي، پاڪستان پيپلز پارٽي ضلعي ۽ تعلقي سٽي جا عهديدارن عبدالرحمان بلوچ، امير حسن کوسو، مير ملاح، انور ملاح، غلام رسول سومرو، ممتاز علي پٺاڻ، سليم خاصخيلي، جمن ملاح، ليڊيز اڳواڻ مير ساجده ٽالپر، امينه ملاح، حاجياڻي کوسو، ڊاڪٽر نور جهان عباسي ۽ ٻيا اڳواڻي ڪري رهيا هئا. ان موقعي تي پير محمد صالح قريشي ٻين خطاب ڪندي چيو ته پنج جولاء 1977 تي شهيد ذوالفقار علي ڀٽو جي حڪومت ختم ڪري ضياء الحق سامراجي منصوبي تي عمل ڪري پاڪستان ۾ طويل ڊگهي اونداهي رات قائم ڪري ڇڏي هئي. هنن چيو ته شهيد ذوالفقار علي ڀٽو کي احمد محمد خان قصوري قتل جي ڪوڙي ڪيس ۾ گرفتار ڪيو ويو ۽ پاڪستان پيپلز پارٽي جي هر ان انسان لاء زمين تنگ ڪئي وئي. هنن چيو ته مادري جمهوريت پاڪستان ۾ جمهوريت جي بحالي لاء پنهنجي ور کي آزاد ڪرائڻ لاء وڏي جدوجهد جي سرواڻي ڪئي. چار اپريل 1979 تي ٽئين دنيا جي عظيم ۽ بهادر اڳواڻ شهيد ذوالفقار علي ڀٽو کي ڦاهي ڏئي سندس مڙهه کي ڳڙهي خدا بخش ڀٽو ۾ چند ماڻهن جي موجودگي ۾ دفن ڪري ڇڏيو. هزارين ڪارڪنن کي ڪوڙا هنيا ويا ۽ جيل ۾ بند ڪيو ويو. هن چيو ته پاڪستان قوم مادري جمهوريت بيگم نصرت ڀٽو ۽ شهيد محترمه بينظير ڀٽو صاحبه جي اڳواڻي ۾ وڏي جدوجهد ڪئي ۽ آمريت جي بتن کي پاش پاش ڪري ڇڏيو.